آپ دائیں ہاتھ اٹھا کر ایک دفعہ نعرۂ تکبیر۔ میں آپ کے درمیان اور جاوید بھائی کے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا، لیکن گج وج کے ہاتھ چک کے نعرۂ تکبیر۔ کیا بات ہے، ماشاءاللہ، نعرۂ رسالت۔ سب، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ میں نے چند اشعار، کچھ نئے مصرعے آپ کی اعلیٰ سماعتوں کی نذر کرتے ہیں۔ ماشاءاللہ، اہل علم، پڑھے لکھے لوگ بیٹھے ہیں کہ رحمت خدا دی ہوئی ساݙے نیڑے۔ بس دعا کیجیے گا۔ رحمت خدا دی ہوئی ساݙے نیڑے، رحمت خدا دی ہوئی ساݙے نیڑے۔ اڄ آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ آقا دی محفل غلاماں مل کر، مل کر اپنے ہاتھوں کو اٹھا کر مل کر پڑھیے۔ آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ رحمت خدا دی ہوئی ساݙے نیڑے۔ خدا دی آقا دی محفل ہوئی ساݙے ویہڑے۔ آقا دی محفل۔ او بڑے بخت والے نے، او بڑے بخت والے نے، اتھے آئے نے جیہڑے، او آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ آقا دی محفل۔ سلامت رہے، اللہ کی مسکراہٹ کو سلامت رکھے۔ رحمت خدا دی، رحمت خدا دی، رحمت خدا دی ہوئی ساݙے ویہڑے۔ سݨیے گا، جے او آوے سوہݨا، مناواں میں دھماں۔ شکریہ۔ جے او آوے سوہݨا، کہ سرکار میرے گھر تشریف لائے۔ یقیناً آپ تمام کے حضرات کے اندر، دل کے اندر خواہش ہوگی کہ سرکار میرے گھر تشریف لائے۔ تو شاعر کہتے ہیں، جے او آوے سوہݨا، مناواں میں دھماں، مدنی دی سواری دے قدماں نوں چماں۔ اوئے لہہ ویسن سارے تھکیڑے، اور آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ آخری بار اپنے ہاتھوں کو اٹھا کر مل کر کہنا ہے، آقا دی محفل۔ دے ویہڑے، آقا دی محفل غلاماں دے ویہڑے، آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ آخری شعر سنیے گا، اج میں اپنی مائک آپ کے حوالے کروں۔ میری کلی نوں وی سجایا نبی نے، میری کلی نوں وی سجایا نبی نے، میرے گھر وی پھیرا پایا نبی نے۔ سبحان اللہ۔ نبی پاک آپ کے گھر میں تشریف لائیں، کسی گھر میں MPA، MNA آ جائے نا، بندہ بڑا ݙاڈھا خوش ہوتا ہے، یار میرے گھر میں فلاں MNA آیا ہے۔ جب نبی پاک آپ کے گھر میں آ جائے تو خوشی کا کیا عالم ہوتا ہے۔ میری کلی نوں وی سجایا نبی نے، میرے گھر وی پھیرا پایا نبی نے۔ پلکاں وچھاواں، پلکاں وچھاواں، کراں ناز میں کیہڑے، اوئے آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ آقا دی محفل، آقا دی محفل۔ آخری بار ہاتھ اٹھائیں اپنے، سیال برادری ہاتھ اٹھا کر استقبال فرمائے۔ آقا دی محفل غلاماں دے ویہڑے، آقا دی محفل غلاماں دے ویہڑے۔ میں انہی الفاظ کے ساتھ متوجہ ہوں، رحم فرما، کرم فرما، ہر دل عزیز شخصیت جناب محمد گل فرما کر ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں۔ دایاں ہاتھ اٹھا کر رب کے نام پر نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔